Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. Prenez la page 67, d'accord? Nous avons une affiche, d'accord? La première question, quel est le format de cette affiche? شنو هو le format, يعني الحجم ديال هاد l'affiche, d'accord? Est-ce qu'il est carré, مربع, en portrait? En portrait, c'est-à-dire vertical, يعني هكا عمودية, يعني طويلة على شكل مستطيل. Ou là en paysage c'est-à-dire horizontal يعني هكا جايه هكا يعني افقيه d'accord هنا كما كنشوفوا لافيش عندنا elle est en portrait d'accord elle est verticale donc غادي نديرو en portrait غادي ندورو على en portrait هذا هو الحجم ديالها. La deuxième question. Quels sont les éléments de cette affiche qui attirent ton attention et pourquoi? شنو هما العناصر ديال هاد لافيش اللي كتلفت الانتباه ديالك et pourquoi? d'accord كما كنشوفوا هنايا في لافيش شنو الحاجه اللي كتلفت الانتباه ديالك ملي كتشوف هاد لافيش؟ انا les éléments qui attirent mon attention sont هاد la colombe d'accord qui tient une lettre dans son bec et l'avion. D'accord? هادو هما les éléments qui attirent mon attention. غادي نديرو les éléments qui attirent mon attention sont la lettre رسالة, l'oiseau طائر et l'avion. هادو هما اللي كيثيروا الانتباه ديالنا في هاد الصورة هادي. عندنا l'oiseau, la lettre et l'avion qui est derrière. Pourquoi? علاش هادو هما اللي لفتوا الانتباه ديالك؟ car ils sont au milieu de l'affiche. كما كنشوفوا راهم في وسط لافيش يعني في وسط الملصق الإعلاني. car ils sont au milieu de l'affiche. d'accord نشوفوا je comprends. نغطيو شويه هكا على لي كيسيون باش تمشيو معايا دقه دقه. Au milieu de l'affiche, il y a deux dessins superposés. Que représentent-ils? قالك هنايا في وسط الصوره في وسط لافيش عندنا جوج ديال لي زيليمون واحد فوق واحد. سوبربوزي هي واحد فوق واحد. شنو هما هاد لي زيليمون؟ عندنا هاد لافيون وعندنا هاد لا كولومب هاد الحمامه هادي. داكوغ هادو هما لي دو زيليمون لي واحد فوق واحد. لافيون et la colombe. Il représente une colombe tenant une lettre et un avion. D'accord? حمامة شادة رسالة في المنقار ديالها وطائرة. La question suivante. Quelle relation existe-t-il entre les éléments représentés par ces deux dessins? شنو هي العلاقة اللي كتربط ما بين هاد الطائر والطائرة؟ العلاقة qui existe entre les deux éléments, c'est les deux éléments transportent le courrier. d'accord الحمام يعني كان يستعمل قديما في نقل الرسائل. كذلك الآن les avions ils transportent le courrier. هذه هي العلاقة اللي بيناتهم بجوج. les deux éléments transportent le courrier. بجوجهم كيوصلوا لنا les lettres الرسائل. D'accord? Je fais la question suivante. Remplissent-ils toujours le même rôle? يعني واش باقيين كيأديو نفس الدور actuellement يعني حاليا. Lequel des deux évoque le passé et lequel évoque le présent? شكون فيهم اللي كيمثل الحاضر وفيهم وشكون فيهم اللي كيمثل الماضي كيدل على الماضي؟ شنو الجواب غادي يكون؟ نجاوب بعد على السؤال الاول. واش كيأديو نفس الدور actuellement حاليا؟ نو. لا كولومب ني بلو اوتيليزي actuellement يعني الحمامه ما بقاتش كتستعمل حاليا في نقل الرسائل. داكوغ و لا كولومب évoque le passé et l'avion évoque le présent bien sûr. داكوغ نزيدها لكم شويه باش تبان لكم مزيان. هي غادي نقولوا non la colombe n'est plus utilisée actuellement
يعني الحمامة في نقل الرسائل ما بقاش كتستعمل حاليا. لا كولومب ايفوك لو باسي اي لافيون ايفوك لو بريزون. يعني الوسيله الحاليه في الحاضر اللي كنستعملوها حاليا في نقل الرسائل هي الطائره. و لا كولومب ايفوك لو باسي، يعني il est déjà utilisé dans le passé، ما بقاتش كتستعمل حاليا. Quatrième question. Que représentent les mots qui figurent autour de l'image؟ هنايا autour de l'image حول الصورة عندنا دي مو. عندنا هنا إيطالي، غريس، إيراك، بيرس، إند، سيام، فرانس، سيري. دونك هادو سو سون دي بيي. داكوغ، هادو البلدان اللي كتوصلهم اللي يعني كتخدمهم الطائرة، كتخدمهم لا بوست بلوتو، البريد اللي كيوصل لهم هاد البريد الجوي. هادو هما البلدان اللي كيمشي لهم. غادي نقولوا il représente les noms des pays servis par la poste. D'après le texte, سؤال خامس. D'après le texte, qui est l'émetteur de cette publicité؟ يعني شكون المرسل ديال هذه الرسالة هذه؟ هو لا بوست. داكوغ، كدير الإشهار، الإعلان لا بوست أيريان ديالها، يعني البريد الجوي. Relève l'énoncé où l'on emploie l'impératif. يعني الجملة اللي استعملنا فيها الأمر. Quel rapport y a-t-il entre cet énoncé et l'image؟ l'énoncé اللي استعملنا فيه l'impératif هو هذا الأمر. gagner du temps، يعني اربحوا الوقت. يعني إذا استعملتوا هاد لافيون ou bien هاد لا بوست aérienne vous gagnez du temps. gagner du temps tout votre courrier par avion، يعني جميع البريد ديالكم والرسائل يعني عبر الطائرة. إلا رسلتوها عبر الطائرة vous gagnez du temps. دونك هذه هي لا فراز غادي نكتبوها. gagner du temps tout votre courrier par avion. هذا هو l'énoncé اللي كيعبرنا على l'impératif. و le rapport بيناتهم c'est la réception du courrier en toute vitesse en utilisant la poste aérienne. يعني السرعة في استلام الرسائل يعني إلا استعملنا لا بوست ايريان. داكوغ، البريد الجوي. يعني العلاقة بيناتهم العلاقة ديال لا فيتيس، ديال السرعة، لا رابيديتي. شوفوا جو روتيان dans une affiche l'image et le texte se complètent. يعني في واحد لافيش، في واحد الإعلان، الصورة والنصوص يعني كيكملوا بعضياتهم. le texte qui figure sur l'affiche doit être simple et clair. يعني بحال هذا لو تكست، هذا النص اللي مكتوب خصو يكون واضح يعني بسيط، ما يكونش طويل وفيه تعقيدات ودي فراز، دي لونغ فراز. il comporte souvent un slogan publicitaire. un slogan publicitaire هو هذا gagner du temps. كيكون بحال واحد الشعار اللي كيكون كنسمعوه في البوبليسيتي، هذاك سميتو لو سلوغان. سي ان ميساج اسونسيال، هو الرساله المهمه من هاد لافيش هادي ومن هاد لا بوبليسيتي. داكوغ، صافي مي شيرز élèves، هكا نكونوا سالينا لا سيونس ديالنا دجوردي. à la prochaine ان شاء الله.